آقا آنور. جانم سمت. وقت داریم؟ میخوام درباره موضوعی باهاتون حرف بزنم. آره، بیا بشین. بله. صبح بخیر لاله. خواب که نبودی، نه؟ نه، بیدار بودم. امروز چطوری؟ خوبم، ممنون. خدا رو شکر. در ضمن میخوام بیام دنبالت، صبونه رو بریم بیرون بخوریم. در ضمن میخوام یه موضوع مهمی رو بهت بگم. باشه، بیا. İçimdeki aşk esir almadan durmalıyım. Gülümse hadi, karanlıklardan çıkmalıyım. Kime niyetin, ben kısmetin olmalıyım. بگو پسرم، از ما پنهون نکن. مامان جون، من و لاله با هم دعوا نکردیم. راستش این روزا اون یکم عصبی شده و این موضوع اذیتم میکنه. باور کنین، فقط همین. Durmalıyım. Gülümse hadi, karanlıklardan çıkmalıyım.